السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ عزیز طلبہ، نورانی قاعدہ کے گزشتہ سبق میں ہم نے تختی نمبر 11 شروع کی تھی، اس میں وقف کے بارے میں ہم نے تفصیل سے پڑھا اور ہجا کیسے کرنا ہے، رواں کیسے پڑھنا ہے، وقف کیسے کرنا ہے، اس کی مشق ہو رہی تھی۔ سبق دیکھیے اب۔ شین حمزہ زبر شا، نون دو پیش نون، شا نون شان۔ بسا اوقات اس کو وقف کرتے ہوئے، جیسا کہ میں نے آپ کے سامنے عرض کیا تھا کہ عمومی طور پر یہ ممکنہ غلطی ہے کہ پہلا ساکن پڑھ دیا جاتا ہے اور دوسرے کی آواز ہی نہیں آتی، شا شا، تو اس طرح نون واضح نہیں ہو رہا، تو شا نون وقف وقفن شان۔ صاد با پیش صبح، ہا دو زبر حن صبحن وقفن صبحا، ضاد با زبر لب، حادو زبرحن ضبحن وقفن ضا، عین با زبر عب، دال دو زبردن عبدن وقفن عبدا، عین دال زبر عد، نون دو زیر نن عدنن وقفن عدن، عین شین زبر عش، را دو زیر رن عشرن وقفن عشر، عین صاد زبر عص، فا دو زیر فن عصفن وقفن عصف، غین را زبر غر، قاف دو زبر قن غرقن وقفن غرقا، غین لام پیش غل، با دو زبر بن غلبن وقفن غلبا، فا صاد زبر فص، لام دو پیش لن فصلن وقفن فصل، قاف دال زبر قد، حا دو زبر حن قدحن وقفن قدحا، قاف زاد زبر قز، بادو زبر بن وقفن قزبا، کاف حمزہ زبر ق، سین دو زبر سن کسن وقفن کسا، کاف دال زبر قد، حادو زبر حن قدحن وقفن فن قدحا، لام غین زبر لغ، واو دو زبر ون لغوان وقفن لغوا، میم سین زیر مس، کاف دو پیش کن مسکن وقفن مسک، نون خا زبر نخ، لام دو زبر لن نخلن وقفن نخلا، نون شین زبر نش، طا دو زبر طن نشطن وقفن نشطا، نون فا زبر نف، سین دو زیر سین نفسن وقفن نفس، نون قاف زبر نق، عین دو زبر عن نقعن وقفن نقعا، یاسین پیش یس، را دو زبرن یسرن وقفن یسرا، حمزہ با زبر اب، قاف کھڑی زبر قا ابقا وقفن ابقا، تارا زبر تر، ضا کھڑی زبر ضا ترضا وقفن ترضا، تانون زبر تن، سین کھڑی زبر سا تنسا وقفن تنسا، یا خا زبر یخ،
شین کھڑی زبر زبر شا، یخشا وقفن یخشا، یاسین زبر یس، عین کھڑی زبر آ، یس آ وقفن یس آ، یا تا زبر یت، لام واو پیش لو، یتلو وقفن یتلو، یا دال زبر ید، عین واو پیش عو، یدعو وقفن یدعو، تاجیم زبر تج، را یا زیر ری، تجری وقفن تجری، یاہا زبر یہ، دال یا زیر دی، یہ دی وقفن یہ دی، یا غین پیش یو، نون یا زیرنی، یغنی وقفن یغنی، حمزہ لام زبر ال، قابر قط، القط وقفن القط، حمزہ میم زبر ام، ہا لام زیر ہل، ام ہل وقفن ام ہل، حمزہ قاف زیر اقرا، حمزہ زبر را، اقرا وقفن اقرا، فارا زبر فر، غین با زبر غب، فرغب وقفن فرغب، فانون زبر فن، صاد با زبر صب، فن وقفن فن صب، واو نون زبر ون، حارا زبر حر، ونحر وقفن ونحر، حمزه خا زبر اخ، را زبر را، اخرا جیم زبر جا، اخرج جا وقفن اخرج، حمزه را زبر ار، سین زبر س، ارس، لام زبر لا، ارسل وقفن ارسل، حمزه غین زبر او، طا زبر طا، اغطى شی ورشا، اغطاش وقفن اغطش، حمزه فا زبر اف، لام زبر لا، افلح زبر ح، افلح وقفن افلح، حمزه کاف زبر اک، را زبر را، اکرا زبر را، اکرا میم زبر ما، اکرم وقفن اکرم، حمزه لام زبر ال، ها زبر ها، الها میم زبر ما، الهم وقفن الهم، حمزه نو زبر ان، شین زبر شا، انشا را زبر را، انشرا وقفن انشر، حمزه نون زبر ان، قاف زبر قا، انقا ضاد زبر ضا، انقضا وقفن انقض، دال ميم زبر دم، دال زبر دا، دم دا ميم زبر ما، دم دم وقفن دم دم، عين سين زبر عس، عين زبر عس، عس ع سين زبر س، عس عس وقفا عس عس، همزه عين زبر ع با پیش بو، اعبو دال پیش دو، اعبدو وقفا اعبد، نون زبر نع با پیش بو، نعبو دال پیش دو، نعبدو وقفا نعبد، یا خا زبر یخ، را پیش رو، یخرو جیم پیش جو، یخرجو وقفا یخرج، وقفا یخرج، حمزه نو ها معذرت، یا حا زبر یح، سین زبر سا، یحسا با پیش بو، یحسب وقفن یحسب۔ تو عزیز طلبہ یہاں تک آپ اچھی طرح اس کو یاد کیجئے، ہمیں واپس سینڈ کریں تاکہ ہمیں اندازہ ہو جائے کہ آپ نے کتنی محنت کی ہے، کیا غلطی ہے، اس کی اصلاح ہو سکے۔ اللہ آپ کا حامی و ناصر ہو۔ وما علینا الا، السلام علیکم ورحمۃ اللہ۔